تاجیکان آینه تاریخی ملت تاجیکستان با استقبال 35 سالگی استقلالیت دولتی کارزاری همه روزه با زبان‌های گوناگون دنیا برنامه‌های تاجیکستان با تشبس‌های بین‌المللی در سیارت دولت دوشنبه خونه امید و فتح و نصرت فروغ صبح دانایی کتاب مقامات امنیت باید بیش از هر وقت دیگر هوشیار باشند. سیر و سیاحت برای صنعتی و کشاورزی و علم فروغ معرفت راهنمای ما تاجیکستان آزاد و صاحب اختیار. دوست باشید، اتفاق باشید، شکرانه همین دولت کنید، شکرانه همین سرزمین کنید، شکرانه کنید که چنین وطن عزیز و محبوب دارید. ассалому алейкум бинандагони гиромӣ. барномаи тилиётии ахбор аз телевизиони тоҷикистон бо тозатарин хабару гузоришҳо манзури шумо менамоем. нимаи дуюми рӯз президенти ҷумҳурии тоҷикистон пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон баъд аз иштирок дар конфронси сеюми созмони милали муттаҳид оид ба уқёнус ва муаррифии оғози 10-солаи байналмилалии амал оид ба илмҳои яхшиносӣ солҳои 2025-2034 аз шаҳри Нитсаи ҷумҳурии Фаронса ба ватан баргаштанд. дар фурудгоҳи байналмилалӣ душанбе пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмонро раиси маҷлиси миллии маҷлиси олии ҷумҳурии тоҷикистон, раиси маҷлиси намояндагони маҷлиси олии ҷумҳурии тоҷикистон, муовини якуми роҳбари дастгоҳи иҷроияи президенти ҷумҳурии тоҷикистон ва дигар шахсони расмӣ истиқбол намуданд. ёдовар мешавем ки аз 8 то 10 июн президенти ҷумҳурии тоҷикистон пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон ҷиҳати иштирок дар конфронси сеюми созмони милали муттаҳид оид ба уқёнус ва муаррифии оғози 10-солаи байналмилалии амал оид ба илмҳои яхшиносӣ солҳои 2025-2034 дар ҷумҳурии Фаронса қарор доштанд. дар ҳошияи ин чорабинии сатҳи баланд пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон бо як қатор иштирокдорони ин ҳамоиши байналмилалӣ суҳбатҳои судбахш анҷом доданд. муфассал дар гузориши ҳамкорони мо. 8 июн президенти ҷумҳурии тоҷикистон пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон با سفر کاری واردی شهر نیتسای جمهوری فرانسه شدند. در فرودگاه بین المللی کد د'ازور شهر نیتسا پرزیدنت جمهوری تاجیکستان را نمایندگان والامقام جمهوری فرانسه صمیمانه استقبال گرفتند. سرور دولت ما با این چهاربینی‌های بین المللی به حیث راهبر دولت تشبثکار و پیشاهنگ در امور جهانی آب و اقلیم از جانب راهبریت دولت فرانسه و سازمان یونسکو دعوت شدند. 8 ایون پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان در شهر نیتسای فرانسه در چهاربینی سطح بلند آغاز 10 ساله بین المللی عمل اوید با علم‌های یخشناسی کریوسفری سالهای 2025-2034 اشتراک و سخنرانی نمودند. سرور دولت ما محترم امامعلی رحمان در آغاز اظهار داشتند که تاجیکستان در چهاربینی امروزه همچون یکی از کشورهای تشبثکاری 10 ساله بین المللی عمل برای علم‌های کریوسفری اشتراک دارد. در سخنرانی خود راهبر دولت ما محترم امامعلی رحمان اوید به وضع تشویش‌آور تغییریابی اقلیم، تأثیر آن به محیط زیست، آبشوی بی سابقه پریخ‌ها، نارسایی آب آشامیدنی، تشبث‌های جهانی تاجیکستان در سمت حل این مشکلات اندیشه‌رانی نموده یک قطار پیشنهادها به میان گذاشتند. تاکید گردید که تا 60% پریخ‌های آسیای مرکزی در کوهسار تاجیکستان واقع بوده. در رشد همه ساحه‌ها و آینده استوار منطقه نقش اساسی می‌بازند. از روند تشویش‌آور آبشوی با صورت پریخ‌ها و پیامدهای خرابی‌آور آن یادآور شده. پرزیدنت کشور ما اظهار داشتند که عاقبت‌های این روند به اقتصادیات و اکوسیستم‌های کشورها ضرر کلان رسانده به حیات آدمان تهدید می‌نمایند. تدبیرهای مشخص اندیشیده تاجیکستان در سمت حل مسائل تغییریابی اقلیم و نگاه داشتن استواری محیط زیست را تاکید نموده. سرور دولت ابراز داشتند که کشور ما طی 20 سال اخیر در عرصه جهانی روزنامه آب و اقلیم را با موفقیت
پیش میبرد. تشبس‌های ما در سمت آب و اقلیم از طرف جامعه جهانی توسط 14 قطعنامه مجمع عمومی سازمان ملل متحد جانبداری یافته مورد تطبیق قرار گرفتند، اظهار داشتند راهبر دولت ما محترم امامعلی رحمان. با قناعتمندی گفته شد که پیشنهاد تاجیکستان و فرانسه اوید به اعلان سالهای 2025-2034 همچون 10 ساله عمل برای علمهای کریوسفری از جانب جامعه جهانی دستگیری یافت. به اندیشه پرزیدنت کشور ما محترم امامعلی رحمان قبول قطعنامه مجمع عمومی سازمان ملل متحد در این خصوص اهمیت حفظ پریخ‌ها و تقویت علم و تحقیقات ها را در ساحه کریوسفر به طور واضح تصدیق کرد. راهبر دولت ما با قناعتمندی توجه اشتراکداران همایش سطح بلند را به تشبس نو تاجیکستان اوید به اعلان کردن سال بین المللی حفظ پریخ‌ها جلب نمودند. تأکید کرده شد که در آخر ماه سال روان جمهوری تاجیکستان در اساس قطعنامه مربوطه مجمع عمومی سازمان ملل نخستین کنفرانس بین المللی سطح بلند اوید به حفظ پریخ‌ها را میزبانی کرد. دایر به هدفهای این چاره‌بینی سطح بلند اندیشه‌رانی نموده سرور دولت اظهار داشته که نخستین کنفرانس بین المللی برای سفربر کردن اراده علمی و سیاسی به دریافت راه‌های حل استوار حفظ سرچشمه آب تازه یعنی پریخ‌ها زمینه مساعد فراهم آورد. اثنای سخنرانی راهبر دولت ما محترم امامعلی رحمان همچنین توجه اشتراکداران چاره‌بینی را به مسئله‌های کاهشیابی به سابقه کریوسفر جلب نمودند. ذکر کرده شد که روند کاهشیابی کریوسفر به زندگی با ثبات مردم سیاره تهدید جدی ایجاد کرده میتواند تا سال 2050 به 1 میلیارد نفر اهالی منطقه‌های نزدیک ساحلی و جزیره کشورها تاثیر نظررس رساند. در این ضمن سرور دولت ما محترم امامعلی رحمان تاکید داشتند که به اینابت اهمیت پریخ‌ها و با مقصد آموزش دقیق تأثیر تغییریابی اقلیم با آنها ما تصمیم گرفتیم که در همکاری با شریکان بین المللی در شهر دوشنبه مرکزی هماهنگسازی منطقوی اوید به یخشناسی را تأسیس دهیم. در فراورد سخن پرزیدنت کشور ما محترم امامعلی رحمان از جامعه جهان دعوت نمودند که همکاری بهر حفظ کریوسفر و تقویت علم‌های کریوسفری در همه سطح‌ها گسترش داده شود. در کنفرانس سیوم سازمان ملل متحد اوید به اقیانوس که چاره‌بینی سطح بلند آغاز 10 ساله بین المللی برای علم‌های یخشناسی کریوسفری سالهای 2025-2034 در دایره آن برگزار گردید. راهبران دولت‌ها و حکومت‌ها از 65 کشور جهان دبیر کل سازمان ملل متحد آنتونیو گوترش و راهبران یک قطار سازمان‌های دیگر بین المللی و منطقوی اشتراک می‌کنند. همایش سطح عالی برای معرفی 10 ساله بین المللی برای علم‌های یخشناسی کریوسفری را پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان به حیث راهبر کشور پیشوا در امور آب و اقلیم و حفظ پریخ‌ها افتتاح نمودند. مراسم افتتاح سپس با سخنرانی مدیر کل یونسکو خانم آدری ازول ادامه یافته. از جانب پرزیدنت جمهوری فرانسه محترم امانوئل ماکرون حسن انجام یافت. 9 ایون پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان در شهر نیتسای فرانسه در حاشیه کنفرانس سازمان ملل متحد اوید به اقیانوس با سروزیر شاهیگری کامبوجا محترم هون منت ملاقات نمودند. در واخوری مسائل گسترش مناسبت‌های تاجیکستان و کامبوجا بررسی گردید. پرزیدنت کشور ما محترم امامعلی رحمان با یادآوری از 30 سال برقرار شوی رابطه‌های دیپلماتی اظهار داشتند که ما جانبدار تقویت بخشیدن آنها هستیم. جانب‌ها به مسئله رشد همکاری در ساحه‌های آینده‌دار تجارتی و اقتصادی، صنعت و بخش فرهنگ توجه زیاد ظاهر نمودند. راه‌اندازی و رشد همکاری بین پارلمانی موافق مقصد دانسته شد. در چهارچوب رابطه‌ها در سازمان‌های بین‌المللی از دستگیری تشبس‌های یکدیگر اظهار قناعتمندی کرده شد. تحکیم همکاری در مسائل پیشگیری از تغییریابی اقلیم و تأمین استواری محیط زیست از موضوعهای مهمی صحبت بود. در فراورد صحبت از سروزیر شایگری کامبوجا
دعوت کرده شد که برای انجام سفری رسمی به تاجیکستان تشریف بیارند. 9 ایون پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان در شهر نیتسا در حاشیه کنفرانس سیوم سازمان ملل متحد اوید به اقیانوس با پرزیدنت جمهوری فرانسه امانوئل ماکرون ملاقات نمودند. در واخوری حالت کنونی و دورنمای همکاری تاجیکستان و فرانسه بررسی گردید. در آغاز صحبت امانوئل ماکرون و پرزیدنت کشور ما برای قبول دعوت و اشتراک در چهاربینی‌های بین المللی نیتسا عرض سپاس نموده نقش پیشوایی تاجیکستان را در امور جهانی آب و اقلیم مخصوص تاکید کردند. پرزیدنت فرانسه همچنین جانب تاجیکستان را با برگزاری با موفقیت نخستین کنفرانس بین المللی سطح بلند اوید به حفظ پریخ‌ها در شهر دوشنبه تبریک و تهنیت گفتند. در ادامه جانب‌ها بر رشد و گسترش همکاری در بخش‌های تجارتی و اقتصادی، انرژتیک، صنعت، کشاورزی، جلب سرمایه و تکنولوژی، استخراج و کارکرد کندنی‌های فایده‌ناک توجه زیاد ظاهر نمودند. توسعه همکاری در ساحه‌های فرهنگی و بشری، علم و معارف و سیاحی ضرور شمرده شد. تقویت رابطه‌های بین پارلمانی عنصر مهم مناسبت‌ها نامیده شد. از روند رشد یابنده شریکی کشورها در چهارچوب سازمان‌های بین‌المللی پیش از همه سازمان ملل اظهار قناعتمندی کرده شد. همکاری در مسائل تغییریابی اقلیم و عاقبت‌های تأثیر آن به محیط زیست از جمله در چهارچوب 10 ساله عمل برای دستگیری علم‌های یخشناسی سال‌های 2025-2034 از موضوعات مهمی صحبت بود. موقع نزدیک و همسان کشورها اوید به تأمین امنیت منطقوی و جهانی به خصوص مبارزه با تروریسم و افراطگرایی تاکید گردید. در فراورد صحبت رهبر دولت ما محترم امامعلی رحمان از پرزیدنت فرانسه محترم امانوئل ماکرون دعوت نمودند که با سفر رسمی به تاجیکستان تشریف بیارند. 9 ایون پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان در شهر نیتسای فرانسه در کنفرانس سازمان ملل متحد اوید به اقیانوس اشتراک و سخنرانی نمودند. در کنفرانس سازمان ملل متحد اوید به اقیانوس 15,000 اشتراکدار از 120 دولت جهان و زیاده از 70 سازمان بین المللی و منطقوی، سران دولت‌ها و حکومت‌های 50 کشور شرکت ورزیدند. ضمن سخنرانی رهبر دولت ما محترم امامعلی رحمان تاکید نمودند که امروز حفظ اقیانوس‌ها که بیش از 70% سطح سیاره را فرا گرفته‌اند به یکی از وظیفه‌های بس و اولویتناک بشریت تبدیل یافته است. پرزیدنت کشور ما محترم امامعلی رحمان اظهار داشتند که خطرهای معاصر به اقیانوس‌ها مشکلات عمومی بشری بوده بیش از پیش اندیشیدن تدبیرهای دستجمعی را تقاضا می‌نماید. به اندیشه رهبر دولت ما گرچند جمهوری تاجیکستان به واسطه به اقیانوس‌ها علاقه‌مند نباشد هم در پیشبرد روزنامه آب و اقلیم نقش کلیدی دارد. گفته شد که تشبس‌های گلوبالی تاجیکستان به خصوص در دایره روند آب دوشنبه در دوام 2 ساله کشورهای اعضای سازمان ملل و نهادهای آن، ساختارهای منطقوی و بین المللی و مالیوی، جامعه شهروندی و دیگر جانب‌های منفعت‌دار را برای محاکمه مشکلات گلوبالی آب و دریافت راه‌های حل آنها به هم می‌آورند. وابسته به مشکلات دیگر سیاره، آبشوی، پریخ‌ها اندیشه‌رانی نموده. رهبر دولت ما محترم امامعلی رحمان ابراز داشتند که پریخ‌ها که یکی از سرچشمه‌های اساسی آب تازه بر شمار می‌روند در نگهداری اکوسیستم گلوبالی نقش مهم می‌بازند. در برابر افزایش بی‌سابقه طلبات به آبشوی با سرعت پریخ‌ها و کاهش ذخیره‌های آنها باعث نگرانی عمیق جامعه جهانی گردیده است. تاکید نمودند سرور دولت ما محترم امامعلی رحمان. ذکر گردید که طبق قطعنامه داخلدار مجمع عمومی سازمان ملل همزمان 21 مارس همساله همچون روز جهانی پریخ‌ها جشن گرفته می شود و تاجیکستان روزهای 29 31 می سال روان میزبان همایش اولین بین المللی اوید به حفظ پریخ‌ها شد. پرزیدنت کشور اظهار داشتند که چهاربینی مذکور به یک پلتفرم مهم برای بررسی تدبیرهای مشترک بهر حل مسئله آبشوی با صورت پریخ‌ها تبدیل یافت. محترم امامعلی رحمان حفظ اقیانوس و ذخیره‌های آب را وظیفه تمام کشورهای جهان نامیده اظهار داشتند که تنها توسط اندیشیدن تدبیرهای مشترک و به راه ماندن همکاری بین المللی عملی شده میتواند. در فراورد سخن رهبر دولت ما محترم امامعلی رحمان پیشنهاد نمودند که برای حفظ اکوسیستم‌های ساحلی
و بحری و منطقه‌های تشکل منبع‌های آب تازه، تعداد فاندهای گلوبالی و حجم مبلغ‌گذاری‌ها افزون کرده شوند. اظهار امید کرده شد که چاره‌بینی امروزه برای تطبیق عهده‌داری‌های نو در سمت حفظ اقیانوس و موجودات زیرآبی زمینه پایدار و استوار خواهد گذاشت. خانم‌ها و جنابان، امروز حفظ اقیانوس‌ها که بیش از 70% سطح سیاره را فرا گرفتند به یکی از وظیفه‌های بسا اولویتناک بشریت تبدیل یافته است. خطرهای معاصر به اقیانوس‌ها مشکلات عمومی بشری بوده، بیش از پیش اندیشیدنی تدبیرهای دست جمعی را تقاضا می‌نمایند. گرچند جمهوری تاجیکستان بی‌واسطه به اقیانوس‌ها علاقه‌مند نباشد هم در پیشبرد روزنامه آب و اقلیم نقشی کلیدی دارد. تشبس‌های گلوبالی تاجیکستان بخصوص در دایره روند آب دوشنبه در دوام 12 ساله کشورهای عضو سازمان ملل و نهادهای آن ساختارهای منطقوی و بین المللی و مالیوی جامعه شهروندی جهت محاکمه مشکلات گلوبالی آب و دریافت راه‌های حل آنها به هم می‌آورد. دوستان عزیز، آبشوی با صورت پیریخاک یکی از سرچشمه‌های اساسی آب تازه به شمار می‌روند، در نگهداری اکوسیستم گلوبالی نقش مهمی باشد. در برابر افزایش بی‌سابقه طلبات به آبشوی با سرعت پیریخاک و کاهش ذخیره آنها باعث نگرانی عمیق جامعه جهانی گردیده است. طی چند ده ساله آخر از 14,000 پیریخ تاجیکستان زیاده از 1300 عدد آنها پر آب شده نابود گردیده است. تشبس تاجیکستان آید به اعلان کردن سال 2025 همچون سال بین المللی حفظ پیریخ‌ها دستگیری همه‌جانبه یافت. طبق قطعنامه داخلدار مجمع عمومی سازمان ملل همزمان 21 مارس همساله همچون روز جهانی پیریخ‌ها جشن گرفته می شود و تاجیکستان روزهای 29 31 می سال جاری میزبان همایش اولین بین المللی آید و حفظ پیریخ‌ها شد. چاره‌بینی مذکور با در نظر داشت آبشوی با سرعت پیریخ‌ها با یک پلتفرم مهم برای بررسی تدبیرهای مشترک برای حل این مسئله تبدیل یافت. حاضرین گرامی، حفظ اقیانوس و ذخیره‌های آبی وظیفه تمام کشورهای جهان بوده. تنها توسط اندیشیدن تدبیرهای مشترک و برای ماندن همکاری بین المللی عملی شده می توانند. در این زمینه پیشنهاد می نمایم که برای حفظ اکوسیستم های ساحلی و بحری و منطقه های تشکل منبع های آب تازه تعداد فاندهای گلوبالی افزون کرده شوند. اطمینان دارم که چاره‌بینی امروزه برای تطبیق عهده‌داری‌های نو در سمت حفظ اقیانوس و موجودات زیرآبی زمینه پایدار و استوار خواهد گذاشت. از توجهتان سپاسگزارم. روزهای 8-9 ایون پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان در شهر نیتسای فرانسه در حاشیه چاره‌بینی سطح بلند بخشیده به آغاز 10 ساله بین المللی عمل آید به علم‌های یخشناسی کریوسفری سالهای 2025-2034 و در دایره کنفرانس سازمان ملل متحد آید به اقیانوس با یک قطار اشتراکداران این همایش بین المللی سطح بلند صحبت‌های سودبخش انجام دادند. از جمله رهبر دولت ما محترم امامعلی رحمان با پرزیدنت جمهوری دومینیکن لوئیس ابینادر کورونا، پرزیدنت جمهوری ارمنستان و اگن خاچاتوریان، پرزیدنت جمهوری کوستاریکا رودریگو چاوز، دیرکتور گنرالی یونسکو اودری ازوله
معاون دبیر کل سازمان ملل متحد، رکتور دانشگاه سازمان ملل متحد در توکیو تشیلیدزه مروالا، دبیر کل سازمان جهانی مترولوژی سلستا ساولو، مدیر کل سازمان آذوقه‌واری و کشاورزی سازمان ملل متحد سیوی دیونیوی، دیرکتور اجرایی فوند اقلیمی سبز مافالدا دوارته و دیگران صحبت‌های صمیمی دایر نمودند. مصاحبان به میزبانی با موفقیت تاجیکستان از نخستین کنفرانس بین المللی سطح بلند اوید به حفظ پریخ‌ها در شهر دوشنبه و سهم سرور دولت ما در پیشبرد مسائل گلوبالی آب و اقلیم و حفظ پریخ‌ها بهای بلند داده به این مناسبت عرض تبریک و تهنیت نمودند. тоҷикистон кишвари пешоҳангу ташаббускор дар ҳалли мушкилоти глобалӣ. ҷумҳурии тоҷикистон баробари ба даст овардани истиқлоли давлатӣ иқдомҳои муассиреро дар самти бартарафсозии мушкилоти иқтисодию иҷтимоӣ дар сатҳи баланд амалӣ мекунад. нақши кишвари мо дар арсаи ҷаҳонӣ ба сифати мамлакати ташаббускор дар ҳалли масоили марбут ба ҳаёти ҷомеаи башарӣ марҳила ба марҳила мустаҳкам мегардад. инак бо баргузории боз як ҳамоиши сатҳи баланд, конфронси байналмилалии сатҳи баланд оид ба ҳифзи пиряхҳо, ҷумҳурии тоҷикистон дар сархати васоити ахбори оммаи ҷаҳон ва ҳам мавриди таваҷҷӯҳ қарор гирифт. гузориши Фахриддини Муҳаммад Юсуф. 5 ташаббус бо қадамҳои устувор дар самти ҳалли мушкилоти марбут ба обу иқлим. ҷумҳурии тоҷикистон бо сиёсати хиратмандонаву талошҳои пайгиронаи асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат, президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар самти тақвияти масъалаҳои меҳварии сатҳи ҷаҳонӣ вобаста ба об ва иқлим пешниҳодҳои арзишманд намуда мавқеи худро дар арсаи ҷаҳон бо ҷонибдории саодати инсоният таҳким мебахшад. бо чунин аҳдоф ташаббусҳои зиёди ҷумҳурии тоҷикистон дар соҳаи обу экология ва иқлим ки ба созмони милали муттаҳид пешниҳод шуда буданд, ҳамеша ҷонибдории дастшамона пайдо намуда кишвари моро бо пешоҳангӣ чун сарзамини ташаббусҳо муаррифӣ кард. инак конфронси байналмилалии сатҳи баланд оид ба ҳифзи пиряхҳо. дар марҳилаи кунунӣ дар олам ҷумҳурии тоҷикистон бо пешоҳангӣ ва иқдомҳои наҷиб кишвари таъсиргузор дар танзими раводҳои марбут ба башарият шинохта шуд. ҳамакнун нахустин конфронси байналмилалии сатҳи баланд оид ба ҳифзи пиряхҳо дар кишвар бо иштироки беш аз 2500 коршиноси сатҳи баланд аз 80 давлат, роҳбарони ҳайатҳои як қатор ҳукуматҳо, намояндагони воломақоми созмонҳои минтақавию байналмилалӣ, пажӯҳишгоҳҳо ва шарикони рушд доир гашт ки бо таклифу пешниҳодҳо оид ба роҳҳои ҳалли равандҳои марбут ба тағйирёбии иқлим, хоса коҳиш додани ҷараёни обшавии пиряхҳо натиҷаи нек ба бор хоҳад овард. форуми хос, ҷаласаҳои алоҳидаи пленарӣ ва намоишгоҳ бахшҳои тарғиботӣ дар доираи ҳамоиши сатҳи байналмилалӣ шуро аз муаррифии мавзӯъҳои илмӣ, сиёсати обӣ дар минтақа ва мушкилоти иҷтимоии сайёра мавриди баррасии дақиқи коршиносон қарор гирифт. сиёсатмадорон, коршиносони байналмилалию соҳавӣ ва гӯяндагони созмону ташкилотҳои бонуфуз, иштирокчиёни нахуст конфронси байналмилалии сатҳи баланд оид ба ҳифзи пиряхҳо бо ёдрасии ташаббусҳои назарраси ҷумҳурии тоҷикистон дар самти обу иқлим, мавзӯъҳои марбут ба пиряхҳо ва ҳифзи онро ҳаматарафа матраҳ карда, ҷараёни тадбирҳои то ин дам андешидашудаи илмиву таҳқиқотиро муаррифӣ ва баҳогузорӣ намуданд. сиёсати муваффақ, кишвари пешоҳангу ташаббускор ва тарғибгари ҳадафҳои олӣ баҳри некаҳолии башарият. дар шароити ташрифшовари ҷаҳонии муосир, умумияти ҳадафу вазифаҳое ки дар назди давлатҳо пешомад, зарурати рушду таҳкими муносибатҳои байни ҳамдигариро бар пояи дӯстӣ, эътимод ва ҳамкории судманд татбиқ сохт. ин аст ки имрӯз ҳалли мушкилоти глобалӣ, хуsusan раванди тағйирёбии иқлим ва пешгирии ҷараёни обшавии пиряхҳо бори дигар бо пешсафии ҷумҳурии тоҷикистон мавриди таҳлилу баррасӣ қарор гирифта ба таваҷҷӯҳи ҷомеаи ҷаҳон равона шуд. бо чунин услуб ҷумҳурии тоҷикистон имрӯз аъзои фаъоли созмонҳои бонуфузи байналмилалӣ буда роҳбари давлат, президенти мамлакат муҳтарам Эмомалӣ Раҳмон аз минбарҳои баланд бо ташаббусу ибтикороти бузург ҷиҳати ҳалли мушкилоти ҷаҳону минтақа аз ҷумла масъалаҳои марбут ба обу иқлим ва экология барои саодати башар талош менамояд ки кишвари моро яке аз давлатҳои пешсаф дар миқёси ҷаҳон боз ҳам муаррифӣ мекунад. ба истиқболи ҷашни 35-солагии истиқлоли давлатӣ дар ноҳияи Фархор бунёду навсозии 435 иншооти таъйинот гуногун ба нақша гирифта шудааст. то имрӯз беш аз 65% нақша иҷро гардида, корҳо дар ин самт вусъат дорад. гузориши Анваршоҳ Сайдализода.
با استقبال جشن 35 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان در نویای فرخور تدبیرهای آبادانی و سازندگی وسعتی تازه دارد. در این زمینه تا سال 2026 طبق نقشه در ناحیه 435 انشاءات تعینات گوناگون بنیاد و نوسازی کرده می شود. تا امروز 294 انشاءات تعینات مختلف بنیاد و نوسازی گردیده است که 68% نقشه را تشکیل می دهد. با اطلاع مسئولان تنها در 5 ماه سال روان در ناحیه فرخور 2 کارخانه صنعتی، 2 مرکز سلامتی، 1 بنگاه طبی بنیاد گردیده، 6.7 کیلومتر راه سنگفرش، 7 کیلومتر منفرش، 3 کیلومتر چراغان و 8 پل ماشینگذار تعمیر و نوسازی کرده شدند. در زمینه تطبیق با ثمر سیاست سازنده و بنیادکارانه رهبریت عالی دولت و حکومت جمهوری تاجیکستان امروزها باز در 23 انشاءات تعینات گوناگون از جمله 4 بنای معمولی، تشکیلات و اداره‌ها کارهای ساختمانی با مرام ادامه دارد. بنای 5 آشیانه که متعلق به جامعه دهاتی فرخور با جایگیری مرکز خدمت رسانی و مهمانخانه زمانوی میباشد. از جمله انشاءات جشنی محسوب یافته ساختمان آن از سال 2021 آغاز گردیده است. عین حال کارها در قسمت داخلی بنا با جلب ساختمانچیان با سرعت جریان دارد. در مرکز شهرک فرخور همزمان کارهای ساختمانی در قسمت تکرسی بنای قصر فرهنگ وسعت بی‌سابقه دارد. مسئله ساختمانی در انشاءات بنیاد شونده استحصال وطنی بوده. مسئولان تلاش نموده ایستادند که بنا را مطابق با طلبات زمان بنیاد نمایند. طبق نقشه بنای ساخته شونده از 3 آشیانه و 1 تخانه عبارت بوده. برای 1000 جای نشست و برگزاری چهاربینی‌های سطحی بلند پیش بینی گردیده است. فرمایشگر دیرکسیای ساختمانی انشاءات حکومتی دستگاه اجرایی پرزیدنت جمهوری تاجیکستان بوده روند کارهای ساختمانی پیوسته زیر نظارت قرار دارد. با دستگیری‌های حکومت جمهوری تاجیکستان سال‌های اخیر در مرکز شهرک فرخور بنیاد و قامت افروختن انشاءات تعینات مختلف در حال افزایش میباشد که به‌شک با زیبا و دلکش نمودن نمای ظاهری مرکز ناحیه، فراهمسازی جایهای کاری، بهتر و خوبتر گردیدن وضع اینفراستراکچور و سطح نیک احوالی ساکنان زمینه مستحکم می‌گذارد. در این برابر جهت سری وقت و با صفت انجام دادن کارهای ساختمانی مراقب خاص ظاهر می‌گردد. روند با ثبات کارهای ساختمانی در بنا و انشاءات تعینات گوناگون در جامعه شهرک و دهات ناحیه فرخور جهت استقبال سزاوار از جشن 35 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان را تشبثکاران به واسطه با اجرای سری وقتی دستور هدایت‌های نجیب جانبداری سیاست سازنده و دورندشانه پیشوای ملت محترم امامعلی رحمان و امید به آینده نیک ارزیابی می‌نمایند. طور مشاهده می‌گردد در ناحیه فرخور صاحبکاران محلی نیز در تطبیق سیاست سازنده حکومت جمهوری تاجیکستان سهمی ارزنده داشته در آباد و زیباگردانیدن یک گوشه دیار تدبیرهای عملی می‌اندیشند. ساکنان وطن دوست و صاحبکاران برومند ناحیه فرخور با عزم و تلاش‌های همه‌جانبه سعی و کوشش می‌نمایند که در کارهای آبادانی و سازندگی پیوسته فعالانه اشتراک کرده در شکوفایی این گوشه تاجیکستان عزیز سهمی با سزای خویش را گذارند. انورشاه سیدعلیزاده، سعید حمیدی شریف، ناحیه فرخور، اخبار. در جماعت دهاتی دالیون بالای دهه آبی باریک ناحیه دیوشتیش با اقدام صاحبکاران محلی بنیاد مؤسسه نوی تعلیمی آغاز گردید. گزارش در این خصوص. در دایره عملیسازی دستور هدایت‌های پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان ساکنان دهه آبی باریک جماعت دهاتی دالیون بالای ناحیه دیوشتیش که بیش از 1000 عائله را تشکیل می‌سازند دست به عمل‌های بنیادکاری و سازندگی زدند. در ادامه کارهای آبادانی و سازندگی بخشیده به جشن فرخنده 35 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان بنیاد مؤسسه نوی تعلیمی عملی گردیده ایستاده است. باعث تذکر است که بنای دوشانه نوی تعلیمی از 16 صنفخانه و کابینت‌های فنی و کاری عبارت بوده. اینچنین ساختمان ورزشگاه بالاپوش معاصر ادامه یافته ایستاده است. شادی‌آور است که ساکنان بنیادکار دهه آبی باریک بیشتر در بنیاد انشاءات سطحی اجتماعی سهم مناسب گذاشته با در نظر داشت افزایش اهالی دهه اقدام‌های نیکی سری وقتی را عملی کرده ایستادند. مورد ذکر است که حکومت جمهوری تاجیکستان به ساحه معارف همچون سمت افضلیتناک دقت و اعتبار همه‌جانبه ظاهر نموده بابت باز هم بهتر گردیدن سطح و صفت تعلیم و فعالیت آموزگاران زحمت‌کش شرایط‌های بهترین فراهم آورده است. فعلا جهت رشد ساحه معارف در ناحیه تدبیرهای مشخص عملی گردیده ایستادند که با برطرف سازی مشکلات جای داشته مساعدت عملی کرده صفت تعلیم و تربیت باز هم بهتر می‌گردد. در این روند با مبلغ گذاری‌های حکومت جمهوری تاجیکستان و ساکنان و صاحبکاران برومند ساختمان انشاءات مؤسسه‌های نوی تعلیمی در دهه‌های سرخاب، سرخابچه، درخان، دالیان پایان، موجون در عموم برای 4440 نفر خواننده در دو بست و بنیاد باغچه کودکستان‌های نو و معاصر در دهه‌های بسمنده، هزارچشمه، لاله‌زار، آفتابروی، راست‌راود برای 670 کودک جریان تازه دارد. فردوس عمرов، مضبوط بابازاده، آرزو معروفов، ناحیه دیوشتیچ، اخبار.
در نویای رشت و تاجیک‌آباد برای ضرردیدگان زمین‌لرزه خانه‌های استقامتی بنیاد شده ایستاده است. طبق معلومات ستاد حالت‌های فوق‌العاده ساختمان 67 منزل استقامتی و دیگر اینفراستراکچور ضروری در محل‌های بی‌خوف بنیاد شده. کارهای ساختمانی طبق نقشه ادامه دارد. گزارش دیگولی محمود. از روزهای اول سرزدن آفت طبیعی در ناحیه‌های رشت و تاجیک‌آباد در پرتو دستور و سفارش‌های پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان همه وزارت و اداره‌های جمهوری و مقامات محلی ناحیه‌های ذکر گردیده وظیفه‌دار شده بودند تا در مهلت‌های کوتاه‌ترین برای ضرردیدگان آفت طبیعی وابسته به شرایط محل از مسائل ساختمانی خصوصیت منزل‌های استقامتی و دیگر اینفراستراکچور ضروری بنیاد کرده شوند. در ناحیه رشت و تاجیک‌آباد تا به امروز 138 منزل استقامتی تاکوسی ریخته به آخر رسانده شده. در 98 منزل استقامتی دیگر باشد کارهای برداشتن دیوار آغاز گردیده است. برای ضرردیدگان زمین لرزه ناحیه رشت در دهه زرنگک جماعت دهاتی هیچبارک قطعه‌های زمین جدا شده. منزل‌های استقامتی وابسته به شرایط محل با طرح زمانوی بنیاد می‌شوند. سرعت کارهای ساختمانی از روی نقشه در محل نوبنیاد خیلی هم پیش رفته ایستاده است تا در مهلت کوتاه ضرردیدگان زمین لرزه صاحب منزل‌های نو استقامتی شوند. علاقه در این محل نوبنیاد یک قطار انشاءات قامت افراخته. در رفت کارهای ساختمانی برابر کارگران، افسران و سربازان وزارت مدافعه، کمیته حالتهای فوق‌العاده و مدافع گرجدنی کمک نموده ایستادند تا سرعت کارهای ساختمانی پیش از مهلت انجام داده شود. در ناحیه تاجیک‌آباد خانه‌های استقامتی برای ضرردیدگان زمین لرزه در موضع بی‌خوف از مسائل ساختمان خصوصیت بنیاد شده ایستاده است. در پرتو غمخوری‌های بشردوستانه پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان برای اجرای کارها در بنیاد منزل‌های استقامتی، اگنتی ذخیره‌های دولتی نزد حکومت جمهوری تاجیکستان همه نمود مسائل ساختمانی را به دهه‌های ضرردیده رسانیده ایستادند تا بنیاد خانه‌های استقامتی در مهلت پیش‌بینی شده و با صفت بلند انجام داده شود. ایدگل محمود، دادرجان میرزازاده برای برنامه اخبار از منطقه رشت. امسال کشاورزان ناحیه جیهون در میدان 3602 گکتار کشتی پیازی بروقتی را به راه مانده حالا به جمع‌آوری آن مشغول هستند. خواجگیداران تا به امروز 128000 تن پیاز استحصال نمودند. گزارش همکاران ما. مورد ذکر است که خواجگیداران ناحیه جیهون همساله با 5 نوع محصولات کشاورزی از قبیل پیاز بروقتی، پولزی، سبزی، مکه دان، لیمو و دیگر نوع محصولات کشاورزی اهالی مملکت را تامین نموده صادرات بیشتری آن را به خارج کشور به راه می‌مانند. ناحیه جیهون در میقات ولایت ختلان یکی از ناحیه‌های اگراری محسوب یافته. سهم اساسی خواجگیداران آن سبزوادکاری، باغداری و پختکاری محسوب می‌یابد. ذکر کردن با مورد است که اقلیم ناحیه با پرورش نوع‌های گوناگون زراعت‌های کشاورزی خیلی مطابق میباشد. بنا به اطلاع مسئولین ریاست کشاورزی ناحیه امسال در میدان 3602 گکتار کشتی پیاز بروقتی را به راه ماندند. با مقصد گرفتن حاصل دلخواه خواجگیدارانی که به سبزوادکاری مشغولند با توصیه عالمان و متخصصان ساحه کشاورزی از نوع‌های سرحاصل پیاز بروقتی از قبیل تونس، الادوا و نوع جیهون استفاده میبرند. زیرا تجربه دهقانان نشان داد که چنین نوع‌های تخمی‌ها به اقلیم این موضع خیلی مطابق بوده حاصل دلخواه نیز می‌دهد. سال 2025 خواجگیداران جماعت دهات در میدان 300 گکتار زمین کشتی پنبه‌دانه، زیاده از 85 گکتار زمین کشتی زراعت‌های پولزی کشت کرده شده است. از آن جمله در جماعت دهات وحدت ملی 75 گکتار زمین‌های باغ موجود میباشد که اکثریت این باغ‌ها علاقه حاصل باغ‌های جماعت دهات وحدت ملی جمع‌آوری کرده شده است و ما کوشش کرده ایستاده‌ایم که در بازار استعمالی جمهوریمون سهم خود را گذاریم. با مقصد عملی نمودن دستور و هدایت‌های پیشوای معظم ملت اید به تامین امنیت آذوقه‌واری، مهنتکشان ناحیه هر یک وجب زمین را ثمراناک و عاقلانه استفاده برده
пайваста кӯшиш бар он менамоянд ки аз як замин то 2-3 ҳосил ба даст биёранд. бино ба маълумоти оморӣ то ба имрӯз хоҷагидорони ноҳия майдони 2700 гектар пиёзи барвақтиро ҷамъоварӣ намуда 128 000 тонна пиёз истеҳсол намуда ҳосилнокиро аз майдони ҳар як гектар то ба имрӯз ба 350 то 400 сентнерӣ расонидаанд. қобили зикр аст ки кишоварзони ноҳия на танҳо бозорҳои истеъмолии мамлакатро бо ин навъи маҳсулот таъмин менамоянд, балки содироти бештари онро ба хориҷи кишвар ба роҳ мемонанд. бо мақсади саривақт ва беталаф ҷамъоварӣ намудани ҳосили дар саҳро буда ва ба содирот равона кардани он мақомоти иҷроияи ҳокимияти давлатии ноҳияи ҷайҳун бо агентии содироти назди ҳукумати ҷумҳурии тоҷикистон ҳамкорӣ намуда то ба имрӯз тавассути нақлиётҳои боркашонӣ зиёда аз 4000 тонна пиёзро ба хориҷи кишвар содирот намудаанд. бо мақсади фаровонии бозори истеъмолии хоҷагидорони ноҳияи ҷайҳун дар майдони 1555 гектар кишти полезиро аз қабили тарбуз ва ҳандала ба роҳ мондаанд. айни ҳол хоҷагидорон ба ҷамъоварии он машғул буда то ба имрӯз 90 000 тонна полезӣ ҷамъоварӣ намуда вориди бозорҳои мамлакат намуда истодаанд. ҷиҳати саривақт ва беталаб ба фурӯш баровардани маҳсулоти истеҳсолнамудаи хоҷагидорон дар ноҳияи ҷайҳун бо дастгирии мақомоти иҷроияи ҳокимияти давлатӣ деҳқонбозори мавсимӣ тӯли чанд сол аст ки фаъолият дошта кишоварзон имкон доранд ки маҳсулоти истеҳсолнамудаи худро ба таври яклухт пешкаши харидорону соҳибкорон намоянд. маҳмараҷаб абдуллозода, давлати файзулло, ноҳияи ҷайҳун, ахбор. дар шаҳри исфара ҷамъоварии зардолу оғоз гардид. гузориши ҳамкорони мо. боғпарварӣ шуғли қадимтарини мардуми исфара ба ҳисоб меравад. аз қадимулайём дар шаҳру деҳоти исфара парвариши боғи зардолу ба роҳ монда шуда он манбаи асосии даромади сокинон буд. ба шарофати истиқлолияти давлатии ҷумҳурии тоҷикистон парвариши боғоти зардолу рӯ ба рушду нумӯ ниҳода ҳар сол садҳо гектар боғоти нави замонавии зардолу бунёд мешаванд. боғпарварон дар парваришу истеҳсоли меваи зардолу таҷрибаи хуб дошта иқлими мусоиди минтақа имкон медиҳад ки ҳосили хуб рӯёнида шавад. хушбахтона имсол ҳосили зардолу хуб аст ва барои ҷамъовариву содироти маҳсулот аз тамоми имкониятҳо истифода бурда мешавад. зеро талабот ба меваҳои шаҳадбори кишвари офтобии мо дар хориҷ хело зиёд аст. ҳоло дар шаҳру деҳоти исфара зиёда аст 20 навъҳои зардолу аз ҷумла навъҳои хурмоӣ, мирсанҷалӣ, тоҷибоӣ зард ва сурх, кадухурмоӣ, шишахурмоӣ, талхак, бинигорӣ, қандак, субҳонӣ ва дигарҳо парвариш карда мешаванд. дар шаҳри исфара дар ҳамаи шаклҳои хоҷагидорӣ зиёда аз 12 000 гектар боғот мавҷуд мебошад ки зиёда аз 11 000 гектарашро боғи меваи зардолу ташкил медиҳад. зиёда аз 13 000 хоҷагиҳои деҳқоние ки аксари онҳо шуғли асосии онҳо боғпарварӣ мебошад. имрӯзҳо зиёда аз 50 намуди зардолие ки дар шаҳри исфара маъмул аст ва асосан дар майдонҳои асосӣ 20 навъи онҳоро ташкил медиҳад. имрӯз аллакай меваҳои пешпазаки зардолуи шаҳрбори шаҳри исфара пухта расидааст ва аллакай аз тарафи якчанд соҳибкорон ба содирот низ бароварда шуда истодаанд. алҳол мавсими ғунучини меваи зардолу оғоз гардида боғпарварони шаҳру деҳоти исфара ният доранд зардолуҳои тару тоза ва шаҳдрези диёрро пешкаши шаҳрвандони кишварамон ва давлатҳои дуру наздики хориҷа гардонанд. қисми дигари ҳосил дар корхонаҳои маҳаллӣ коркард ва бандубаст гардида ва ба ин васила зардолупарварон дар ободии дастархони пурнозу неъмати кишварҳои ҳамсоя саҳм мегузоранд. айни ҳол дар корхона коркарди зардолу афшӯраи зардолу рафта истодааст. маҳсулотҳои хомро аз ноҳияи бобоҷон ғафуров, шаҳри конибодон, исфара ва ноҳияи ашк қабул карда истодаем. мо соли гузашта зиёда аз 10 миллион маҳсулот истеҳсол намуда. ин сол ният кардем ки зиёда аз 13 миллион маҳсулот истеҳсол карда 90% маҳсулотамонро содирот намоем. маҳсули дастранҷи деҳқонон, меваҳои шаҳадбори ватан барои таъмини бозори истеъмолӣ ва содирот истифода гардида, даромад аз ҳисоби фурӯши меваҷот барои баланд гардидани сатҳи некуаҳволӣ мусоидат менамояд. Собир Аюбӣ, Саҳбони Қурбон, шаҳри Исфара, Ахбор.
حاصل فراوان غله در شهر وحدت خوجگیداران با جمع‌آوری گندم آغاز نمودند. گزارش در این خصوص. از 10,700 گکتار زمین‌های کورن در شهر وحدت، میدان 1,300 گکتار زمین‌های آبی در اختیار کشاورزان و سهامداران جماعت دهاتی رجب اسماعیلوف قرار دارد. این زمان در حدود جماعت دهاتی رجب اسماعیلوف میدان زمین‌های غله‌زار که با رنج و مهنت پرمحصول خواجگیداران به دست آمده است، جمع‌آوری گندم آغاز گردید. رفتی جمع‌آوری میدان‌های غله‌زار گواهی از آن می‌دهد که حاصل بارنج پروریده مرد دهقان در سال جاری نظر به سال‌های قبلی خیلی بهتر است. برای به دست آوردن حاصل دلخواه، سهامداران جماعت دهاتی رجب اسماعیلوف شهر وحدت در همکاری با عالمان و کارشناسان ساحه از نوع‌های بهترین تخمی گندم به اقلیم مطابق استفاده نمودند. عامل اساسی فراوان حاصلی و بازده زمین از آبیاری سریوقتی معنی داد می‌گردد. سال جاری مهنت سهامداران را به نوبت گرفته، کارمندان اداره دولتی خواجگی بهداشت زمین و آبیاری در شهر وحدت در موسم آبیاری کشاورزان را سریوقت با آب پالزی تامین نمودند. در وقت شانه‌بندی آب دادن میدان غله‌زار با گرفتن حاصل فراوان گندم در حدود جماعت دهاتی رجب اسماعیلوف شهر وحدت مساعدت نمود. از روی گفته خواجگیداران، حاصل فراوان گندم برای ذخیره 2 ساله اهل زحمت بسنده می باشد. همچنین از حساب پایه گندم، سهامداران همچون غذای سرمحصول برای چاروای خش برای دوره زمستانی در پیش ایستاده خوراک ذخیره می نمایند. هدف کشاورزان و سهامداران جماعت دهاتی رجب اسماعیلوف شهر وحدت در زمین‌های از غله خالی شده گذرانیدن کشتی تکراری می باشد. خواجگیداران مقصد دارند که در میدان نزدیک به 400 گکتار کشتی دوم زراعت‌های گوناگون ساحه کشاورزی کاشته، با این وسیله در تامین بازار استعمالی با محصولات نیازی اول سهمی ارزنده گذارند. محمد علی عبدالکریم اسمت الله عبدالعزاده، وحدت اخبار. بنیاد برقرارسازی جنگل در زمان تغییریابی اقلیم یکی از هدف‌های اساسی حکومت جمهوری تاجیکستان به حساب می‌رود. در گرمخانه و نهالخانه‌های خواجگی جنگل ولایت سوغ پرورش نهال‌های نادر به راه مانده شده است. گزارش در این خصوص. یکی از همت‌های فعالیت خواجگی جنگل این کبودیزارکنی و حفظگردانی محیط زیست از جمله جنگل میباشد. کارمندان مؤسسه دولتی خواجگی جنگل ولایت سوغ جهتی در عمل تطبیق نمودن دستور سپارش‌های رهبریت عالی کشور در سمت کبودیزارکنی، بنیاد و برقرارسازی جنگلزار تدبیرهای مشخص می‌اندیشند. در نهالخانه خرد منطقه جنگل پروری شهر کنیبادام بیش از 6 نمود نهال درختان سایه‌افکن و میوه‌دار که در اقلیم جنگل مطابقند کشت کرده شده، متخصصان برای پرورش آنها کاربری می‌نمایند. این حال گذراندن کارهای اگروتکنیکی، تازه‌کنی، یگانه‌کنی و دیگر کارها رفته ایستاده است. ما تصمیم گرفتیم که من بعد مقدار نهالخانه حساب با زمین‌های کارمی آبی زیاد کرده برای رشد و نموی ساحه و برای کبودیزارکنی دولتی از زمان سهمگذار باشیم. نهال‌های در این نهالخانه پرورش گردیده در موسم نهالشینانی در منطقه‌های آسیب‌پذیر جنگل، شفت راه‌ها و دیگر منطقه‌هایی که به سبزکنی نیاز دارند شینانیده می‌شود. چند پیش در سمینار مشورت کارمندان ساحه جنگل در موضوع بنیاد سکس‌الزارها حمایه با اعتماد محیط زیست در زمان تغییریابی گلوبالی اقلیم سیاره برگزار شد که متخصصان عاید به زیاد نمودن سکس‌ال و دیگر نهال‌های به اقلیم جنگل مطابق از دانه و قلمچه سبزانیدن آنها اندیشه‌رانی نموده بنیاد و برقرارکنی جنگل را یکی از تدبیرهای مهم حفظ طبیعت و پیشگیری نمودن عاقبت‌های تغییریابی اقلیم ارزیابی نمودند. مورد به ذکر است که با دستگیری اگنتی خواجگی جنگل جمهوری تاجیکستان و همکاری خدمات جنگل کره جنوبی سال جاری در ولایت سوغد در مساحت 75 گکتار نهال سکس‌ال شنانیده شده است و من بعد دوام 3 سال آینده به مساحت 350 گکتار رسانیده می شود. در خواجگی جنگل ولایت سوغد گرمخانه برای پرورش سکس‌ال و دیگر نهال‌ها بنیاد شده است که من بعد نهال‌های در اینجا پرورش کرده در منطقه‌های جنگل شنانیده می شود.
در ناحیه 5 جهت سرفکرانه استفاده نمودن نیروی برق و پیشگیری از رخ دادن جنایتکاری شورای هماهنگسازی کارمندان پروکراتوره برگزار گردید. گزارش سمندرشوی و اسکندری سعید. прокуратураи ноҳияи 5 ҷиҳати дастрас намудани қонуни ҷумҳурии тоҷикистон дар бораи ворид намудани тағйиру иловаҳо ба кодекси ҳуқуқвайронкунии маъмурии ҷумҳурии тоҷикистон ва дар бораи ворид намудани тағйиру иловаҳо ба кодекси ҷиноятии ҷумҳурии тоҷикистон бахусус вобаста ба сарфакорона истифода намудани қувваи барқ чорабиниҳои мақсаднокро амалӣ намуда истоданд. қайд гардид ки самараноку оқилона истифода намудани нерӯи барқ ба манфиат буда ҳам ба баланд гардидани сатҳи рӯзгор ва ҳам ба иқтисоди мамлакат мусоидат менамояд. ин масъала аз ҳар як сокини кишвар тақозо менамояд ки дар истифодаи нерӯи барқ оқилона амал намуда аз сарфаи нодурусти он худдорӣ намоянд. таъкид шуд ки дар ҳолати саркашӣ ва саривақт пардохт накардани маблағи истифодаи қувваи барқ аз ҷониби шахсони воқеӣ, мансабдор ва ҳуқуқӣ ва ё нишондоди таҷҳизоти ҳисоби барқиро тағйир медиҳанд ва манфиати иқтисодии кишвар зарари ҷиддӣ хоҳанд расонд. ғанӣ гардидани иқтисоди кишвар ва беҳтару хубтар шудани сатҳи рӯзгори сокинон аз ҳар як шаҳрванди мамлакат вобастагии амиқ дорад, зеро сокинон метавонанд бо ба кор бурдани маърифати баланди истифодаи нерӯи барқ ва дигар имконоти фароҳамгардида дар ин самт ҳиссагузорӣ намоянд. зикр шуд ки дар миқёси ноҳияи 5 бо ибтикори прокуратураи ноҳия аз ҳисоби мақомоти ҳифзи ҳуқуқ, сохторҳои мақомоти иҷроияи ҳокимияти давлатии ноҳия, ҷамоатҳои шаҳраку деҳот ва шабакаҳои барқи ноҳия гурӯҳи корӣ таъсис дода шуда ҷиҳати бештар огаҳӣ пайдо намудани сокинон дар риояи қонуни мазкур вохӯриву мулоқотро бештар ба роҳ монанд. давоми соли 2025 ҷиҳати иҷрои банди дуюми нақшаи кории шӯрои ҳамоҳангсозӣ фаъолияти мақомоти ҳифзи ҳуқуқи ноҳияи 5 барои нимсолаи аввали соли 2025 ҳолати риоя ва иҷрои қонунгузории ҷумҳурии тоҷикистон дар бораи истифодаи самараноку оқилонаи қувваи барқ ва оби полезӣ дар қисмати пардохти саривақтии маблағи барқу об муайян намудани сабабҳои пайдоиши қарз ва дигар санадҳои меъёрии ҳуқуқии соҳаҳои мазкур дар соли 2024 ва нимсолаи аввали соли 2025 чораҳои зарурӣ андешида шудааст. Самандаршоев, Искандари Саид, ноҳияи 5 ахбор. маркетинги рақамӣ яке аз соҳаҳои ояндадори иқтисодиёти кишвар ба ҳисоб рафта ҳангоми таҳияи стратегияи илман асоснок бисёр афзалиятҳоро барои ширкатҳои бузурги ватанӣ таъмин менамояд. гузориши ҳамкорони мо дар ин хусус. президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон 28 декабри соли 2024 ҷиҳати вусъат бахшидан ба равандҳои инноватсионӣ ва истифодаи ҳамаҷонибаи имкониятҳои технологияҳои рақамӣ дар иқтисодиёт пешниҳод намуданд ки солҳои 2025-2030 солҳои рушди иқтисоди рақамӣ ва инноватсия эълон карда шавад. дар ин замина олимон паҳлӯҳои афзалиятноки иқтисодиётро мавриди пажӯҳиш қарор дода комёбиҳои онро барои татбиқ пешниҳод менамоянд. яке аз самтҳои самаровар дар шароити иқтисоди бозорӣ маркетинги рақамӣ мебошад. маркетинги рақамӣ таҷриба дар бахшҳои гуногуни рақамӣ ва қобилияти пайвастшавӣ дар соҳаи рақамиро талаб мекунад. нақши маркетинги рақамӣ аз он иборат аст ки паём ба таври муассир паҳн карда шавад ва ба шунавандагони мақсадноки он мувофиқат кунад. ин ба нақшагирии стратегии иҷро ва мониторинги доимиро тақозо мекунад. вобаста ба муҳимияти ин мавзӯъ дар донишгоҳи давлатии тиҷорати тоҷикистон конференсияи ҷумҳуриявии илмӣ амалӣ дар мавзӯи рушди менеҷменти инноватсионӣ ва маркетинги рақамӣ бо иштироки коршиносон, олимон, унвонҷиён ва магистрон баргузор гардид. дар ҳамоиш масоили мубрами менеҷмент ва маркетинг дар шароити ҷаҳонишавӣ, молкияти зеҳнӣ ва менеҷменти инноватсионӣ, стратегияи рушди маркетинги рақамӣ, рушди иқтидори кадрӣ дар муассисаҳои таҳсилоти олии касбии кишвар, ташаккули технологияҳои рақамӣ ва рушди соҳибкории инноватсионӣ баррасӣ карда шуд. бояд қайд намуд ки дар ҷаҳони муосир ки асри иттилоот ва рақамикунониву инноватсия эълон гардидааст ва қадам ба қадам ҷумҳурии тоҷикистон низ он тамоми стратегияҳои миллие ки қабул гардиданд ва махсусан рақамикунонии иқтисодиёти ҷумҳурии тоҷикистон, саноатикунонӣ бо суръат, воридоти васкунӣ, рушди соҳаи сайёҳӣ ва маҳз конфронси имрӯза ба ин масъалаҳо бахшида шуда буд ки мақолаҳои назариявии коршиносон мутахассисони ин соҳа нашр гардиданд ва назария бо амалия пайваст мешавад ва боварӣ дорам ки дар рушду нумӯи
соҳаҳои афзалиятноки иқтисодиёти ҷумҳурии тоҷикистон саҳми худро мегузорад. олимон асосан мавзӯъҳои ташаккулёбӣ ва рушди низоми миллии инноватсионӣ, ҷанбаҳои назаравӣ, зарурати такмили низоми менеҷмент дар бахшҳои соҳибкории саноатӣ, истифодаи технологияҳои рақамӣ дар стратегияҳои маркетинги муосир, менеҷменти кадрӣ ва ташаккули тафаккури рақамиро ба таҳқиқ фаро гирифтанд. муҳаққиқон бар он назаранд, ки менеҷменти инноватсионӣ бояд технологияҳои нав аз ҷумла зеҳни сунъӣ, омӯзиши мошинсозӣ ва дигар технологияҳои инноватсиониро ба равандҳои тиҷорат ва стратегияҳои маркетинг фаъолона татбиқ намояд. ҷаҳоне ки мо иқомат дорем зери таъсири технологияи иттилоотӣ, фазои иттилоотӣ, иқтисоди рақамӣ, зеҳни сунъӣ, тиҷорати электронӣ, бозори электронӣ ва инсони рақамӣ ташаккул ва тараққӣ карда истодааст. имрӯз менеҷмент ва маркетинг дар таъмини бозори меҳнат ва саҳми афзалиятнок доштан дар рушди иқтисоди миллӣ бисёр ҳам муҳим ва мубрам мебошанд. зеро ки ҳама тағйиротҳо, ивазшавиҳо, дигаргуниҳо, ҳама иттилоот, ҳама таҳаввулоте ки доир мегардад ба менеҷмент ва маркетинг рабт дорад. ба назари олимону коршиносон, стратегияи маркетинги рақамӣ нақшаи муфассал аст, ки дар он ширкат ҳадафу мақсад таблиғи маҳсулот ё хизматрасониҳо ва ноил шудан ба ҳадафҳои умумии тиҷоратии худро нишон медиҳад. ин харитаи роҳест, ки тамоми кӯшишҳои маркетингро роҳнамоӣ мекунад ва мувофиқати онҳоро ба биниши васеътари ширкат таъмин мекунад. таҳияи стратегияи самараноки маркетинги рақамӣ метавонад ба тиҷорат тавассути дастрас кардани муштариёни нави эҳтимолӣ, ҷалби муштариёни мавҷуда ва пешбурди фурӯш аз рақибони худ фарқ кунад. Дилшод Ҳакимзода, Маҳмад Саиди Камол, Ахбор. امروز تاجیکستان در جدای گزارش بر رقم کنونی ساحه‌های اقتصادی ملی جهت تامین نمودن شفافیت مناسبت‌های اقتصادی و مالیوی قدم‌های استوار می‌گذارد. با مقصد تطبیق پوره تکنولوژی‌های رقمی، کارخانه واحد دولتی به قدرگیری مال و ملک غیر منقول و ساختارهای زیرتابه آن با اژنسی اینوواسیا و تکنولوژی‌های رقمی همکاری‌های سودمند را راه‌اندازی می‌نمایند. گزارش در این خصوص تأمین رشد با نظام ذهن صنعی، رقمی‌کنونی اقتصادیات ملی و تکنولوژی‌های اینوواسیونی یکی از سمت‌های افضلیت‌ناک سیاست پیشگرفته دولت بوده، در یک مدت کوتاه با تشبث و دستگیری به واسطه پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان زمینه‌های اینفراساختار اقتصادی رقمی و اساس‌های حقوقی ساحه تشکیل و رونق یافتند. با درک مهمیت موضوع در شرایط معاصر رشد و تحکیم تمام ساحه‌های حیات جامعه و در این جاده وسعت بخشیدن به سرعت رقمی کنونی اقتصاد ملی و روندهای اینوواسیونی سالهای 2025-2030 سالهای رشد اقتصادی رقمی و اینوواسیا اعلام گردید. با مقصد اجرای برنامه رشد ساحه بخشگیر دولتی مال و ملک غیر منقول و عقوبه‌آن، برنامه میانمولت رشد اقتصادی رقمی در جمهوری تاجیکستان برای سال 2021-2025 تدبیرهای عملی و سریع از طرف کارخانه واحد دولتی راه‌اندازی کرده شد. نخست در این سمت بازنویسی و مکمل سازی برنامه سیستم خودکاری بخشگیر مال و ملک غیر منقول در جمهوری تاجیکستان با علاوه نمودن مدل‌های نوی زمین‌سازی و بروخدگیری تکنیکی از نو در زبان معاصر C# و تکنولوژی نوی MVC تهیه گردیده است که از 2 ینوار سال جاری مورد عمل قرار گرفت. وابسته به رشد اقتصادی رقمی و وارد نمودن تکنولوژی‌های اینوواسیونی در همه کارخانه‌های دولتی فرعی به قیدگیری مال و ملک غیر منقول شهر و ناحیه‌های جمهوری که زیرتابع کارخانه واحد دولتی به قیدگیری مال و ملک غیر منقولند، این روند با مرام ادامه دارد. برای تامین شفافیت مدلی به قیدگیری مال و ملک غیر منقول در تمام جمهوری و مدل‌های زمین‌سازی و بروخدگیری تکنیکی در قسمی از کارخانه‌ها مورد استفاده قرار داده شده است که به سطح و صفت خدمت‌رسانی تأثیری مثبت می‌رساند. طلبات با این اصول خدمت‌رسانی معاصر در کارخانه دولتی فرعی شهر دوشنبه خیلی زیاد است، زیرا اهالی پایتخت سال از سال زیاد
و ساختمان انشاءات گوناگون از جمله بناهای بلندآشیانه استقامتی روز از روز با طرح نو شناخته نشونده و استفاده داده می شود. ضمناً کار در سمت قبول حجت‌های الکترونی با استفاده از پورتال خدمترسانی دولتی ادامه دارد و در کارخانه جهت تامین نمودن شفافیت کار و خدمترسانی قدم‌های استوار گذاشته می شود. این سال دانشگاه دولتی طبی ختلان را 401 دانشجو با موفقیت ختم کردند که از اینها 14 نفرشان صاحب دیپلم اعلی گردیدند. گزارش در این خصوص. бахшида ба хатми донишҷӯён ва омодагии онҳо ба тақсимот дар муассисаҳои тандурустии кишвар дар донишгоҳи давлатии тиббии хатлон чорабинӣ бо шукӯҳи тантанавӣ баргузор карда шуд ки дар он ҳайати устодону донишҷӯён ва хатмкунандагону волидони онҳо ширкат намуданд. масъулини донишгоҳ бо ёдоварӣ аз таваҷҷӯҳ ва дастгириҳои ҳукумати мамлакат хоса пешвои миллат зикр намуданд ки донишгоҳ дар як муддати кӯтоҳ ба дастоварду шароитҳои мусоид ноил гардид ки ин дар омода кардани мутахассисони рақобатпазири соҳа мусоидат намуда истодааст. маҳз амин иқдоми пешвои маъзам миллат буд ки дуюмин донишгоҳи тиббӣ дар ҳудуди ҷумҳурӣ аллакай мутахассисони соҳаи тибро ба камол расона ба истеҳсолот равона карда истодааст ва донишҷӯёни донишгоҳи тиббӣ ҳам хаткунандагон ҳам аллакай метавонанд баъд аз хатми худ ба кӯмаки тиббӣ ба хизматрасони тиббӣ ба олӣ сафарбар гарданд ва ба ин васила нарасидани кадрҳои соҳаи тиб дар минтақа дар вилояти хатлон ва умуман дар ҳудуди ҷумҳурии тоҷикистон ба ин яъне таъсири мусбати худро расонанд. мавриди зикр аст ки имсол факултети тиббии донишгоҳро 184 нафар, факултети педиатриро 123 нафар ва факултети стоматологиро 94 нафар, дар маҷмӯъ 401 нафар донишҷӯён донишгоҳи давлатии тиббии хатлонро хатм намуданд ки аз инҳо 14 нафарашон соҳиби дипломи аъло гардиданд. طبق اطلاع از سال 2022 همگی این مؤسسه تحصیلات عالی طبی را زیاده از 1530 نفر دانشجویان ختم نمودند که امروز در مؤسسه‌های تندرستی کشور از روی اختصاصهای خود فعالیت دارند. من شراپاوا منیژه ساکن شهر استرافشن سال 2019 طریق مرکز ملی تستی به دانشگاه دولتی طبی ختلان طریق بودجوی داخل شدم. امروز در این روزی با شکر دانشگاه را با دیپلم اعلی ختم کرده ایستادم. همچون طبیبی آینده وعده می‌دهم که صادقانه و صافدلانه به کشور عزیزمان خدمت نموده بعداً دانش‌های خود را نه تنها در داخل دانشگاه بلکه در بیرون از دانشگاه و در دولت‌های خارجی نیز تکمیل دهم و به ساحه طبی خود نوگانی‌ها سهم بی‌نظیر خود را گذارم. ختم کنندگان پس از صاحب دیپلم گردیدن مقدسات ساحه اثر بیزاولی ابوعلی ابن سینا قانونی طب و کلید دانش را به دانشجویان سال اول همچون استافета سپاریده در وضعیت تنتنوی بر صادقانه و صافدلانه خدمت نمودند به خلق و وطن خویش سوگند یاد نمودند. در آخر همایش امروزه دسته هنری درخشان دانشگاه دولتی طبی ختلان و دیگر هنرمندان کشور با رقص و سرودهای دلنشین که ترانه‌گر مهر و صداقت به وطن بود خاطر اشتراکچیان را بالیده گردانیدند. صلاح‌الدین نعمت، زاقیبک عبدالرحمن، ناحیه دنغره، اخبار. дар шаҳри турсунзода байни хонандагони муассисаҳои таълимӣ сарбозони қисмҳои низомӣ ва донишҷӯёни коллеҷу омӯзишгоҳҳо озмуни шаҳрии пайроҳаи таърих баргузор гардид. гузориш дар ин хусус. озмуни пайроҳаи таърих дар шаҳри турсунзода дар асоси китоби тоҷикони бобоҷон ғафуров аз ҷониби мақомоти иҷроияи ҳокимияти давлатӣ бахши кор бо ҷавонон ва варзиш шӯъбаи маориф ва рӯзномаи роҳнамои ҷавонон роҳандозӣ шуда даври аввал байни 120 даста аз муассисаҳои таълимӣ коллеҷу литсейҳо ва сарбозони қисмҳои низомии ҳудуди шаҳр доир гардида ба марҳилаи финалӣ 13 даста роҳхат гирифта байни ҳам донишу малакаи худро санҷиданд. озмуни мазкур бо мақсади бедор намудани ҳисси ватандӯстӣ хиштаншиносӣ тақвияти ҳуввияти миллӣ ва арҷ гузоштан ба таъриху тамаддуни бою рангини халқи тоҷик байни ҷавонон баргузор карда шуд. озмуни мазкур дар доираи моҳураи ҷавонон ташкил карда шуд. дар ин озмун зиёда аз 120 муассисаҳои шаҳри турсунзода коллеҷу литсейҳо ва инчунин сарбозону афсароне ки дар ҳудуди шаҳри турсунзода адои хизмати ҳарбӣ намуда истоданд доир карда шуд ва дар ин озмун зиёда аз 700 нафар ҷавонон иштирок варзида рақобати зеҳнӣ гузаронданд. мо тасмим гирифтем ки баҳри баланд бардоштани маърифати таърихии ҷавонон ва инчунин
دانستن تاریخ خود چنین آزمون‌ها را در آینده زیاد کنیم. барои баргузории ду даври озмун ба иштирокчиён 360 савол пешниҳод гардида ҳар як даста бо фаъолнокии худ маҳорату малакаи зеҳнияшонро нишон доданд. бояд гуфт ки дастаҳо бо назардошти шахсиятҳои тарихӣ ва давлатдории замони гузаштаи тоҷикон номгузорӣ шуда метавонад барои дар зеҳни иштирокчиён нақш бастани марҳилаҳои гуногуни тарихӣ саҳми бештар гузорад. баргузор гардидани чунин сабқати зеҳнӣ дар шаҳри Турсунзода боиси хушнудист. зеро мо хонандагон рӯ ба омӯзиши таърих овардем ва таъриху тамаддуни халқи тоҷикро боз ҳам чуқуртар омӯхтем ва аз корномаҳои қаҳрамонони халқи тоҷик воқиф гардидем. агар ба таъриху тамаддуни халқи тоҷик бо дидаи таҳқиқ назар афканем, мебинем ки аз азал ба китобу китобдорӣ таваҷҷӯҳи хосае бахшидаанд. маҳз ин оини пешгузаштагони мо буд ки таърих тоҷиконро ҳамчун халқи тамаддунофар ва фарҳангсолор мешиносад. ба ғолибони даври финалии озмуни шаҳрии пайроҳаи таърих ҷоиза, ифтихорнома ва тӯҳфаҳои хотиравӣ тақдим гардида дастаҳои фаъол бо сипоснома қадрдонӣ шуданд. дар театри давлатии ҷавонон ба номи маҳмудҷон воҳидов аз рӯи асари нависандаи маъруфи қирғиз Чингиз Айтматов намоиши «Ман дар ёд дорам» манзури тамошобинон гардонида шуд. эҷодиёти пурғановати нависандаи барҷастаи қирғиз, драматург, сценарист ва публитсисти сатҳи ҷаҳонӣ Чингиз Айтматов дар намоиши театрии «Ман дар ёд дорам» дар асоси асари моҷароӣ аз ҷониби коргардони ҷумҳурии Қазоқистон Бекпулат Парманов таҳия гардидааст. асари мазкур аз ҷониби нависандаи халқии Тоҷикистон Абдуғафур Абдуҷаббор бо забони тоҷикӣ тарҷума шуда, дар он ҳунармандони тоҷик нақшофарӣ намуданд. Бекпулат Парманов, Казахстан, Академический театр русской драмы имени Максима Горького, города Астаны, художественный руководитель и главный режиссер театра. По приглашению, прежде всего, руководства молодежного театра Душанбе и также Министерства культуры СТД Таджикистана, я приехал сюда на постановку для постановки по произведению великого Чингиза Айтматова «Материнское поле». Мы называем его «Я помню». «Материнское поле» – это известное произведение Айтматова, где затрагивается тема женщины, которая подневольно становится свидетелем ужаса войны, когда погибает ее муж и погибают все ее дети, и также умирает ее невестка. И эта женщина хрупкая борется с тем, чтобы человечество понимало, что нам не хватает в этой жизни, что земли мало, неба, у нас все есть, лишь бы не было войны. муҳтавои асари театрӣ аз рӯзгори модаре нақл менамояд ки шавҳар ва писарони хешро бар асари ҷанг аз даст додааст. ин зани матинирода агарчанде талафоти сангине дар зиндагӣ дидааст, аммо бо як иродаи устувор ба зиндагонии хеш идома медиҳад ва бо тарбияи набираи ягонаи хеш машғул мешавад. ин зан намоде аз устувори инсонро дар роҳи таҳаммулпазирӣ инъикос менамояд ки мудом алайҳи бедодгариву зӯроварӣ ва ҷангу низоҳои бемаънои башарӣ дар мубориза қарор дорад. коргардон зимни таҳияи асар бо истифода аз мусиқии таъсирпазир ба бозии ҳунармандон қувват ва маънои дучанд бахшида муҳтавои намоишро рангину диданӣ сохтааст. ҳунармандон низ нақшҳои ба зимма доштаи хешро бо маҳорати баланди ҳунармандӣ ва бисёр табиӣ анҷом медоданд ки зимни тамошо бинанда ба олами воқеии асар ғутавар мегардид. ин ҳама маҳорат ва ҳунари волои нақшофарӣ дар ин асари театрӣ баёнгари он буд ки коргардон дар интихоби ҳунармандон бо ҷиддият амал намудааст. муҳаққиқони соҳаи театру синамо ба кори таҳиягарӣ ва нақшофарии ҳунармандони намоиш баҳои баланд дода табодули таҷрибаи дигар кишварҳоро дар соҳаи театри кишвар баҳри ривоҷу равнақи ин санъати бадеӣ муҳим арзёбӣ намуданд.
امروز تئاتر در جامعه رسالت بزرگی بر دوش دارد. از این خاطر هر خلق و ملتی که به تئاتر ارج میگذارد با زبان و فرهنگ خود در عالم شناخته و پیشاهنگ است. تئاتر قادر است که به عمق دل انسان ها راه یافته آنها را به جهان اندیشه وادار سازد و در تشکل روح و روان و معنویات آنها تأثیر رساند. بینندگان گرامی، نشر مفصل برنامه اطلاعاتی اخبار خاتمه می‌یابد. برایتون بهترین خوشی‌های زندگی را تمنا داریم. سلامت باشید.